ئەسسالامۇ ئەلەيكۇم. پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرىستان ۋە شەرقىي تۈركىستان دەپ ئاتىلىپ كەلگەن بۇ ۋەتەننىڭ ئىگىسى بولغان ئۇيغۇر قېرىنداشلىرىم. مەن رابىيە قادىر ئاناڭلار. بۈگۈن سىلەرگە راستمۇ يالغانمۇ بىر شۇم خەۋەرنى ئاڭلاپ، ئېكراندا كۆرۈشكىلى چىقتىم. ئىشەنمەيمەن ئۇنداق بولۇشىغا. ئىمكان بار، خۇدايىم ئۇنداق ئەمەس بولۇپ چىقسۇن. ئۆزەڭلار بىلىسىلەر، مەن 90-يىللار، 88-، 89-يىللار يەرلەرنى ئېلىپ جۈرۈپ، 90-يىللار ھېچكىم خىتاي دۆلىتى بويىچە بىر ئوچاق سېلىشتىن قورقىدىغان ۋاقتىدا، ئۇيغۇر خەلقىم ئۈچۈن بىر بىنانى قەد كۆتۈرۈپ، ئۇيغۇر تىجارەتچىلىرىمنى مەن ئاشۇ ھەممىسىنى مىشەدە تىجارەت، پاكىز تىجارەت قىلىدىغان قىلىمەن. شۇلارغا مەنپەئەت يەتكۈزىمەن. ئۇلارنى تىجارەتتە يېتەكلەيمەن. ئۇلارغا ياردەم قىلالىشىمچە قىلىمەن دەپ، مەن مۇشۇ سودا سارايىنى تىرناقلىرىمنى قانىتىپ، ئاز بولمىغان ئاھانەت، تۆھمەت ۋە غەيۋەت، شىكايەت، زۇلۇم، بېسىم، خىتاينىڭ سىياسىتى، ھەر خىل ئۆتكەللەردىن شۇنداق چىداپ، دېۋىمنى چىشلەپ ئۆتۈپ، بۇ سودا سارايىنى تىكلىگەن ئىدىم. بىرسى رابىيە قادىر سودا سارىيى، ئىككىنچىسى قىزىم ئەقىدەنىڭ ئىسمى قويۇلغان ئەقىدە سودا سارىيى. رابىيە قادىر سودا سارىيى تېگىدىكى ئاشۇ يەر ئاستى ئۆيى بىلەن يەتتە قەۋەت، 1000دىن ئارتۇق ئادەم تىجارەت قىلاتتى. ئالدى كەينىدە يېنىدىكى ئۈچ قەۋەتتە بولۇپ. ئەمدى ئۇنىڭ ئارقىدىن ئەقىدە سودا سارىيى تېگىدىكى يەر ئاستى ئىككى قەۋەتنى قوشقان ۋاقىتتا 14 قەۋەت، ئۈستى 12 قەۋەت. ئۇنىڭدىمۇ ھەم تىجارەت، ھەم باشقا تىجارەت ۋە باشقا ئادەم ئولتۇرىدىغان، ياتاق قىلىدىغان ھەممە نەرسە بار ئىدى. قېرىنداشلار، بۈگۈن مەن بۇنىڭ شۇم خەۋىرىنى ئاڭلاۋاتىمەن. مەن ئىشەنمەيمەن. خىتاي بىر ھاكىمىيەت، بىر ھۆكۈمەت، مەيلى ئەسكى بولسۇن، مەيلى ياخشى بولسۇن، بىر دۆلەتنى ئىگىلەپ، دۇنيا دۆلەتلىرىنىڭ قاتارىدا مەن ئالدىنقى دۆلەت دەپ تۇرۇۋاتقان بىر دۆلەت، بىر ئايال ئانىنىڭ، بىر ئۆزى ئېزىۋاتقان بىر مىللەتنىڭ، ئۆزى مەنپەئەتىنى يەۋاتقان بىر دۆلەتنى بېسىۋالغان يەرنىڭ ئىگىسىنىڭ، مۇشۇنداق بىر ئايال كىشىنىڭ، بىر ئانىنىڭ ئەمگىكىگە كىرگەن بۇ ھازىرقى باھادا، مۇشۇ 5-10 يىل ئىچىدىكى باھادا 248 مىليون دوللارلىق بىر مۈلۈكنى بىر موچەن پۇل بەرمەي چېقىۋېتىدىغانغا ياكى ئىگىسىدىن سورىماي ياكى بىر پىكىر ئالماي چېقىۋېتىشىغا مەن ئىشەنمەيمەن. خىتاي ھۆكۈمىتى دېيىشى مۇمكىن، مەن بالىلىرىنىڭ قولىنى قويدۇردۇم ياكى رابىيە قادىرنىڭ تۈرمىدە قولىنىڭ ئىمزاسىنى ئالدىم ياكى ئا بالىسىنىڭ، ما بالىسىنىڭ ئىمزاسىنى ئالدىم. تۈرمىدە مىڭلىغان نەرسىگە مەجبۇرىي ئىمزا قويدۇردى، ياق دېيەلمەيمىز. ئۇ كۈچكە ئىگە ئەمەس، قېرىنداشلىرىم. مەن تۈرمىدىن چىقىپ، مۇشۇ چەت ئەلگە ماڭا چېقىش توغرا كەلگەندە، خىتاي بىر پارچە نەرسىنى ئەكېلىپ، ما زېمىنىڭنى چاقىمىز، مانىڭغا قول قوي دېسە، مەن قول قويسام كۈچكە ئىگە. بالىلىرىمنى ئۇ يەردە قول قويدۇرغان بولسا، ئۇ مېنىڭ بالىلىرىم ھۆكۈم ئاستىدا، ئۆلۈم ئاستىدا، ئالدى 17 يىل، كەينى 12 يىل، لاگېر، تۈرمە، ئۇنىڭ كەينى 5 يىل قالغان سىڭىللىرىم ئۆلۈپ، تۈرمىدە قالغانلىرى چالا ئۆلۈك ياتىدۇ. بۇلار ھېچ نەرسىگە ياق دېيىشكە قادىر ئەمەس، قېرىنداشلىرىم. نېمىگە قول قوي دېسە قول قويىدۇ. ئۇ كۈچكە ئىگە ئەمەس. ئۇنداق مەھكۇم بىر مىللەتنى قورقۇتۇپ قول قويدۇرۇپ، مېنىڭ سودا سارىيىمنى پارتلىتىپ ياكى چېقىپ قىلغان بولسا، مېنىڭچە خىتاي ھۆكۈمىتىگە بۇ ياراشمايدۇ. ھەم نومۇس قىلىشى كېرەك پۈتۈن دۇنيا ئالدىدا. بۇ ئىقتىسادىي تىجارەت مەسىلىسى. ئۇ دۇنيا تىجارىتىنىڭ قاتارىدىكى بىر ئادەم مەن. خىتاي ھۆكۈمىتى ئۆزى مېنى يەتتە مىليونېرنىڭ بىرسى قىلىپ، كىتابلارنىڭ تېشىغا پۇتلىرىمنىڭ تېگىگە تىللالارنى چېچىپ، خىتايچە كىتابلاردا چىقارغان. خىتاي ھۆكۈمىتى چەت ئەلدىن بىل گېيتس ئەپەندىم كەلگەن ۋاقتىدا ئەكېلىپ مېنىڭ ئاشۇ سودا سارىيىمدا كۈتۈۋالغان. مېنىڭ سودا سارىيىمدا مېنىڭ سودىگەرلىرىم ۋە سەنئەتچىلىرىم، مېنىڭ خەلقىم ھەممىسى كېلىپ قارشى ئېلىپ، بىر كېچە-كۈندۈز بىز سۆھبەت ئۆتكەزگەن دۇنيانىڭ 14 چوڭ تىجارەتچىسى بىلەن. ئۇ سودا سارىيىدا ھەر قېتىمدا مىڭلاپ، مىڭلاپ ئادەم بولۇپ، ئون مىڭلىغان تىجارەتچى، ھەتتا يۈز مىڭلىغان تىجارەتچىلەر يېتىشىپ چىققان. بىز ئۇ سودا سارايدا مىڭ ئانا سودا شىركىتىنى قۇرۇپ چىققان. مىڭ ئانا سودا تەشكىلاتىغا پۈتۈن ئاپتونوم رايوننىڭ زىيالىيلىرى، ئوقۇتقۇچىلار، يازغۇچىلار، ئالىملار، ئىنقىلابچىلار سودا سارىيىمنىڭ بەشىنچى قەۋىتىدە، ئالتىنچى قەۋىتىدە، تۆتىنچى قەۋىتىدە ئورۇن ئالغان. شۇ يىغىندا كۆتۈرۈپ، سودا ساراينىڭ يېنىگە مىڭ ئانا بىناسىنى سالىمىز دېگەن. قېرىنداشلار، ئەمدى مۇشۇنىڭغا، مۇشۇ سودا ساراينىڭ ئالتىنچى قەۋىتىدە يەنە بىز چوڭ ئاش، پۈتۈن تىجارەتچىلەرنى چاقىرىپ، پۈتۈن خەلقىمىزگە يەنە جاكارلىغان. بۇ سودا سارايغا ئۆتكۈر ئەپەندىم تارتىپ، تۇرغۇن ئالماستىن تارتىپ، ئەخمەتجان قاسىمنىڭ ئايالى ماينۇر خانىمدىن تارتىپ، ھەتتا ئاپتونوم رايوننىڭ رەئىسلىرىدىن تارتىپ، يۈسۈپ ئەيسادىن تارتىپ، مۇشۇ پۈتۈن ھەممىسى زادى ھېچقايسى قالمىغان. پۈتۈن زوردۇن سابىر، ئاشۇ ھەممە پېشقەدەم يازغۇچىلىرىمىز، ئوسمانجان ساۋۇت، نۇرىم سابىر ھاجى، سەنئەتكارلىرىمىز ھەممىسىنىڭ مۇھەببىتى بار، باغلانغان سودا سارىيىمىزنىڭ ئېتىكىدە بىز بىلەن تەڭ تەرەققىي قىلغان قېرىنداشلىرىمىز. بۇ سودا ساراي ھەرگىز سودا ساراي ئەمەس. بۇ سودا ساراي ئۇيغۇر خەلقىمنىڭ ئۈرۈمچىدە بىردىنبىر مىللىي بىنا بولۇپ، مەيدىسىنى كۆتۈرۈپ تۇرغان بىر روھ، بىر روھ. ئۇ مېنىڭ روھۇم ئۇيغۇر خەلقىنىڭ شۇ دەۋرلەردە، ھەتتا خىتاي بىر ئوچاق سالالمىغاندا، ئىككى بىنانى سېلىپ تىكلەپ، ئۆزىنىڭ ئۇيغۇر خەلقىنى قورقماي، خىتاينىڭ زۇلۇمىنىڭ ئىچىدە بىر باشقا مىللەتنى كىرگۈزمەي، پۈتۈن ئۇيغۇر ۋە تۈركىي خەلقلەر بىلەن ئاشۇ بازارنى بازار قىلالىغان بىردىنبىر ئىنسان بىزدۇق، قېرىنداشلار. مېنىڭ ئەقىدە سودا سارىيىم بىلەن ئەگەر رابىيە قادىر سودا سارىيىنى خىتاي چاقمىغاندۇر، ئەگەر چېقىۋەتكەن بولسا، بۇ ئىش بەك چوڭ بولۇپ كېتىدۇ، قېرىنداشلار. ئۇ نېمە مەقسەت بىلەن چاقىدۇ؟ مېنىڭ خەلقىمنىڭ قەلبىگە مۇش ئۇرۇش ئۈچۈن چاقىدۇ. ئۇ نېمە مەقسەت بىلەن چاقىدۇ؟ خەلقىمنىڭ روھىنى سۇندۇرۇش ئۈچۈن چاقىدۇ. ئۇ نېمە مەقسەت بىلەن چاقىدۇ؟ خەلقىمنىڭ ئەقىللىق يېتىشكەن كارخانىچىلىرى مەيلى ئىلىدا بولسۇن، ئويلاپ بېقىڭلار. مەيلى باشقا يەردە بولسۇن، پۈتۈن شىركەتچىلەر، داڭقى چىققان، خەلق ئۈچۈن خىزمەت قىلغانلارنىڭ ھەممىسىنى تۈرمىگە تاشلاپ، ئۆلتۈرۈپ، زېمىنلىرىنى ئۇيان-بۇيان قىلىپ، ئۆزىنىڭ خىتايلىرىغا ساتتى. مەن ما خەلقئارادا بولغانلىقىم ئۈچۈن، مېنىڭكىنى ئامېرىكا تاشقى ئىشلار بىلەن، مىنىستىرلىرى بىلەن بولغان كېلىشىملىرى بولغانلىقى ئۈچۈن ھازىرغىچە چاقماي تۇرغان. مەن ھازىر سودا ساراينى خىتاي ئۇيغۇرنىڭ روھىغا زەربە بېرىش، مېنىڭ روھىمغا زەربە بېرىش ياكى ئۇنداق ياكى مۇنداق مەقسەت بىلەن چاققان بولسا، مەن بۇ ئىشنىڭ سۈرۈشتىسىنى قىلىمەن. بۇ ئىش بەك يوغىناپ كېتىدۇ. مەن چىرايلىق ئۆيۈمدە ئولتۇرغان، چىرايلىق بالىلىرىمنى بېقىپ، يازىدىغان كىتابلىرىمنى يېزىپ، يولدىشىم بىلەن مەن ئۆيدە ئولتۇرۇۋاتاتتىم. خىتاي ئەگەر مېنى ياقامدىن ئېلىپ، يەنە ئاچىقىپ، يەنە مەن بىلەن جەڭ قىلماقچى بولغان بولسا، ئۇ سودا ساراي مېنىڭ خەلقىمنىڭ ھەر بىر ئۆتكەندە روھى ئوزۇق بولىدىغان سودا ساراينى چاققان بولسا، مەن تەييار خىتايغا. قېرىنداشلىرىم.